جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی اور خبر شامل کرنے مدینۃ الاولیاء ملتان شریف توں۔ مولود کعبہ حضرت مولا علی مشکل کشا، 13 رجب دی ڈیہاڑ پورے پاکستان دی طرح عقیدت و احترام دے نال مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ منائی گئی۔ اور ناظرین، تساں دیہدے پئے سو ساڈے ٹی وی سکرین تے تہاکوں تمام مناظر نظر آندے پئے سن۔ دربار شاہ شمس، جتھاں کہ ملتان دے تمام مومنین دے جلوس اور خوشیاں اور منائیاں ویندیاں پئیاں۔ ناظرین، تساں دیکھ سکدے وے کہ دربار شاہ شمس دے اُتے ایں ٹائم بڑی جوش و خروش دے نال خوشی منائی ویندی پئی ہے۔ حضرت مولا علی مشکل کشا، امیر المومنین، اور ایں موقع دے اُتے دربار شاہ شمس دے اُتے کیک وی کٹے گئے۔ سید عون رضا شمسی صاحب نے تقریباً کوئی چار کیک کٹے ایں موقع دے اُتے۔ ولادت حضرت مولا علی مشکل کشا، ڈیرہ سادات، سید عون رضا شمسی صاحب دے کولوں کافی سارے جیہڑا نا جلوس وی آئے اور چادراں وی آئیاں اور ڈھول ڈھمکے اور خوشیاں دا اظہار کیتا ویندا پیا ہے۔ ایہہ تساں دیکھ سکدے وے کہ کیک ساڈے بالکل سامنے موجود ہے۔ سرکار حضرت مولا علی مشکل کشا دی ولادت دے حوالے دے نال ایہہ تمام مناظر اساں تہاکوں دکھیندے پئے ہیں۔ اساں ایں ٹائم موجود ہیں دربار شاہ شمس، ڈیرہ سادات، بابا سید عون رضا شمسی صاحب دے ڈیرے دے اُتے ایں ٹائم جیہڑا نا بہوں ساری خلقت جیہڑی ہے، بہوں ساری مخلوق جیہڑی ہے اتھاں جمع ہے۔ اور ایہہ تساں دیکھ سکدے وے کہ مولود کعبہ، حضرت مولا علی مشکل کشا شیر خدا، شیر یزداں قوت پروردگار، لا فتیٰ الا علی لا سیف ذوالفقار۔ جی ناظرین، اج اوں ہستی دی آمد دی ڈیہاڑ ہے کہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کوں وی بے قراری دے نال انتظار ہئی کہ میرا وصی آوے۔ اور حضرت مولا علی مشکل کشا دی ولادت دے حوالے دے نال تہاکوں اساں تمام مناظر دکھیندے پئے ہیں۔ سید عون رضا شمسی صاحب دے ڈیرے دے، ڈیرہ سادات دربار شاہ شمس دے تمام مناظر تہاکوں دکھیندے پئے ہیں۔ ایں موقع دے اُتے مٹھائیاں دی نیاز وی تقسیم کیتی گئی، کیک کٹے گئے، خوشیاں منائیاں گئیاں حضرت مولا علی مشکل کشا دی ولادت دے حوالے دے نال۔ اور ایں موقع دے اُتے پورے ملتان توں مومنین اور سادات ایں موقع دے اُتے جمع ہوندے نیں دربار شاہ شمس دے اُتے اور خوشیاں دا اظہار کیتا ویندا ہے اور تبرکات تقسیم کیتے ویندے نیں، مٹھائیاں تقسیم کیتیاں ویندیاں نیں۔ ایہہ ناظرین، تساں دیکھ سکدے وے تمام مناظر، دربار شاہ شمس، مدینۃ الاولیاء ملتان شریف دے تمام مناظر ہن۔ ایہہ ساڈے ٹی وی سکرین تے تساں دیکھ سکدے وے کہ اتھاں پورے ملتان توں جلوس اور ایہہ ہن ایں ٹائم کیک کٹا ویندا پیا ہے۔ سید عون رضا شمسی صاحب کیک کٹیندے پئن۔ سرکار مولا علی مشکل کشا دی ولادت دے حوالے نال ایہہ کیک کٹا ویندا پیا ہے۔ 13 رجب، 12 رجب والی ڈیہاڑ خوشیاں شروع تھی ویندیاں نیں۔ 12 رجب، 13 رجب، ایہہ ڈو ڈیہاڑے سرکار مولا علی مشکل کشا دے جشن دے ڈیہاڑاں ہوندیاں نیں اور انہاں ڈو ڈیہاڑاں دے وچ نیازاں، لنگر تقسیم کیتا ویندا ہے، خوشیاں منائیاں ویندیاں نیں اور دعاواں منگیاں ویندیاں نیں اور حضرت مولا علی مشکل کشا دی ولادت دے حوالے نال سید عون رضا شمسی صاحب نے دعا وی منگی اور بہت سارے تعداد دے وچ اتھاں، سینکڑے دی تعداد دے وچ لوگ اتھاں جمع ہوندے نیں۔ مولود کعبہ حضرت مولا علی مشکل کشا شیر خدا دی آمد دے حوالے دے نال ایہہ تساں دیکھ سکدے وے، تمام مناظر ساڈے ٹی وی سکرین تے تہاکوں نظر آندے پئے ہوسن۔ سرکار مولا علی مشکل کشا دی ولادت دے حوالے دے نال اتھاں کیک وی کٹے گئے، مٹھائیاں وی تقسیم کیتیاں گئیاں اور جشن منائے گئے اور اتھاں جیہڑا نا موسیقی دا وی بہت سارا انتظامات ہوندا ہے، قصیدے پڑھے ویندے نیں، اتھاں مولا دے ترانے پڑھے ویندے نیں، مولا دے کلام پڑھے ویندے نیں، دھمالاں، قصیدے، شام قلندر دا وی انتظامات کیتا گیا دربار شاہ شمس دے اُتے۔ اور ایں موقع دے اُتے سیاسی و سماجی شخصیات دی وی بہت ساری شرکت ہئی۔ اور مذہبی حوالے نال اگر گال کیتی ونجے تاں مذہب اہل تشیع دے جیہڑے لوگ ہن، اتھاں بہت زیادہ تعداد دے وچ موجود ہوندے ہن۔ اور سید عون رضا شمسی صاحب کوں کیک وی پیش کیتا گیا، کیک کھوایا گیا اور خوشیاں منائیاں ویندیاں پئین۔ اور ایہہ تمام مناظر ہن دربار شاہ شمس، مدینۃ الاولیاء ملتان شریف دے۔ ایہہ تساں دیکھ سکدے وے ساڈے ٹی وی سکرین دے اُتے کہ ولادت حضرت مولا علی مشکل کشا شیر خدا دی حوالے نال دربار شاہ شمس دے تمام مناظر تہاکوں اساں دکھائے۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، اس ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف، شاہ شمس سرکار دے روضہ مبارک تے، اور میرے نال سید عون رضا شمسی صاحب موجود ہن۔ سب توں پہلے تاں آمد امیر المومنین مولا علی مشکل کشا دے حوالے نال آپ کوں مبارکباد پیش کریسوں، اور اوں توں بعد اج دے دن دے حوالے نال آپ دے کول پیغام گھنسوں۔ السلام علیکم یا علی مدد۔ وعلیکم السلام علیہ السلام۔ سب سے پہلے تو میری طرف سے آپ کو اور تمام دیکھنے والوں کو بہت بہت 13 رجب کی مبارک۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آج کے دن کے حوالے سے، اج دے دیہاڑ دے حوالے نال کیا پیغام دیسو عالم اسلام کوں؟ اج دے دیہاڑ ساکوں کیہڑے طریقے نال مناونی چاہیدی ہے؟ کیونکہ اج او ہستی دی آمد ہے، آخر الزمان نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کوں، جیندا بہوں عرصے توں انتظار ہے۔ جی، آج کی جو شب ہے، آج کا جو دن تھا، وہ رسول خدا صلی اللہ علیہ وسلم کی آمد کے بعد ہمارے نزدیک سب سے بڑا دن تھا۔ آج کے دن مختلف طریقے ہیں، خوشیاں منائی جاتی ہیں، گھروں کو سجایا جاتا ہے، لائٹیں لگائی جاتی ہیں۔ آپ نے بھی دیکھا ہوگا، باہر بھی جشن ہو رہا ہے، تو ماشاءاللہ جشن منایا جاتا ہے۔ اور بھی مختلف طریقے ہیں، اعمال بھی ہوتے ہیں آج کی شب کے، آج کے دن کے، وہ بھی کیے جاتے ہیں۔ اور ہر بندہ، ہر انسان اپنے بساط کے مطابق آج کے دن جشن مناتا ہے۔ عون بھائی، اگر مدینۃ الاولیاء ملتان شریف دی گل کروں تے شاہ شمس سرکار دا جیہڑا روضہ ہے، اک مرکز ہے اہل تشیع دے حوالے نال، اور خوشی ہووے یا محرم ہووے، اتھاں بہت زیادہ تعداد دے وچ لوگ ہوندے نیں۔ اچھا، اج دی دیہاڑ دے حوالے نال اگر اساں گل کروں تے کتنے کیک ہن جیہڑے خوشی دے وچ کٹے ہن؟ جی، آج کے دن کے حوالے سے جو کیک ہے، جو یہاں شاہ شمس میں میرے پاس میں خود کاٹوں گا، وہ تین سے چار ہیں۔ پورے ملتان میں کاٹے جائیں گے، وہ تو بے تحاشا کیک لوگوں نے کاٹے ہیں۔ اور جس طرح محرم الحرام میں تمام جلوس آ کر یہاں اختتام پذیر ہوتے ہیں، اسی طرح ہر خوشی کے تہوار پہ بھی مختلف امام بارگاہوں سے چادروں کے جلوس نکلتے ہیں۔ وہ اپنے طور طریقے کے مطابق راستے میں خوشی مناتے آتے ہیں، تو پھر آ کر وہ دربار شاہ شمس پر اپنے جلوس کا اختتام کرتے ہیں۔ تو ابھی جلوس بھی تھوڑی دیر میں آنے شروع ہو جائے گا۔ آخری گل کریساں کہ جھوک ٹی وی محرم ہووے، صفر ہووے، خوشی ہووے یا مطلب سوگ دے دیہاڑے ہوون، تاں جھوک ٹی وی پراپر طور تے کوریج کریندا ہے۔ جھوک ٹی وی کیونکہ خاص طور تے اپنے مدینۃ الاولیاء ملتان شریف دے حوالے نال شمس سرکار تے ساڈی سپیشل ڈیوٹی ہوندی ہے، تاں جھوک ٹی وی دے حوالے نال کیا آکھسو؟ جی، ماشاءاللہ، آپ کا جو جھوک ٹی وی ہے، یہ ہر ایونٹ پہ آ کے یہاں کوریج کرتا ہے۔ اور مولا پنجتن پاک کی بارگاہ میں دعا ہے میری کہ آپ سب سلامت رہیں، آپ مزید ترقی کریں، آپ مزید پھلیں پھولیں اور مزید آپ کی شہرت ہو۔ مولا سلامت رکھے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال گفتگو کریندے پئے سید عون رضا شمسی صاحب، آپ گدی نشین وچ دربار شاہ شمس دے۔ آخر دے وچ میں ایہہ پیغام دے نال تہاڈے کول چاہساں اجازت کہ علی علی ہے، علی ولی ہے، علی علی ہے، علی ولی ہے، علی دے صدقے کل کائنات کوں بخت لگدا ہے۔ تیری سمجھ وچ حسین کوئی نہیں، علی کوں سمجھن تے وقت لگدا ہے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ اپنے میزبان رضوان حسین کوں ڈیسو اجازت۔ اللہ حافظ، اللہ حافظ۔ السلام علیکم ناظرین کرام، تساں ڈیہدے پئے ہو جھوک ٹی وی وسیب دی آواز۔ اگر تساں ساڈے چینل تے نویں ہو تاں ایں چینل کوں سبسکرائب کرو، لائک کرو اور دوستاں نال شیئر کرو۔ اگر تہاڈے کولوں کوئی ٹیلنٹ ہے، کوئی صلاحیت ہے، یا خدا نہ خواستہ تساں کہیں مشکل دا شکار ہیوے، تہاڈے نال کوئی زیادتی تھیندی پئی ہے، تاں تساں جھوک ٹی وی نال رابطہ کرو۔ نمبر تساں تلے سکرین تے ڈیہدے پئے ہو، ایں نمبر تے رابطہ کر کے جھوک ٹی وی نال، جھوک ٹی وی تہاڈی آواز بنسی، کیونکہ جھوک ٹی وی مظلوم دی آواز ہے، وسیب دی آواز۔